علیکم ناظرین، میں ہوں حر فاطمہ اور آپ دیکھ رہے ہیں وائس آف مکران۔ پسنی سے رپورٹ کر رہے ہیں سجاد محمد علی۔ پاکستان پیپلز پارٹی کے امیدوار برائے قومی این اے 259 امیدوار حاجی ملک شاہ گورگیج اور صوبائی اسمبلی حلقہ پی بی 24 گوادر سید مہم جان دورے پر پسنی پہنچ گئے۔ پسنی کے نامور علاقائی شخصیت سیٹھ گنج بخش عثمان اپنی رہائش گاہ پر اپنی فیملی اور ہم خیال سینکڑوں ساتھیوں کے ہمراہ باقاعدہ حمایتی پروگرام سے پاکستان پیپلز پارٹی کے امیدوار برائے قومی این اے 259 امیدوار حاجی ملک شاہ گورگیج اور صوبائی اسمبلی حلقہ پی بی 24 گوادر سید مہم جان کی حمایت کا اعلان کر دیا۔ اس موقع پر صوبائی اسمبلی تربت دشت کے امیدوار عبدالرؤف رند، نعمت ہوت، بشیر کلمتی، میر زبیر رند، یاسر گورگیج، میر نوید کلمتی، میر عمران کلمتی، احسان قریشی، اظہار جان نوری، اعجاز بلوچ بھی موجود تھے۔ حمایتی جلسہ عام سے پاکستان پیپلز پارٹی کے امیدوار برائے قومی این اے 259 امیدوار حاجی ملک شاہ گورگیج اور صوبائی اسمبلی حلقہ پی بی 24 گوادر سید مہم جان، عبدالرؤف رند، میر نوید جان کلمتی اور سلیم ساجدی دیگر نے حمایتی جلسہ عام سے خطاب کیا۔ سیٹھ گنج بخش عثمان کی رہائش گاہ پر گرینڈ حمایتی پروگرام سے سیٹھ گنج بخش عثمان نے اپنی فیملی ممبران اور ہم خیال ساتھیوں نادل رضائی، انور حسین، ماما ابراہیم شاہو، مراد بخش، محمد نواب، ناکو میران، پیر محمد، عطا محمد دل مراد، کریم بخش نواب، شربت پسند کہدہ دل مراد، کلانچ کوڈیچ نے اپنے فیملی کے پاکستان پیپلز پارٹی کے امیدوار برائے قومی این اے 259 امیدوار حاجی ملک شاہ گورگیج اور صوبائی اسمبلی حلقہ پی بی 24 گوادر سید مہم جان مکمل حمایت کا اعلان کر دیا۔ الیکشن میں بھرپور سپورٹ کرنے کا عزم کیا۔ نشان ہمے دوئینانی معلوم انت اور کہ تیر انت اور دومی مہم جان صاحب پس انت۔ اما ہمیشہ گوں ہمراہ انشاءاللہ، ہمے ہمراہی دائم و قائم انت۔ ڈاکٹر مالک صاحب گوشی کہ ما سئے رندا ما ملائی کرا شتگاں، ملائی استے بہا بوتگاں۔ تو ناما بگر کہ کجام ملائی بہا بوتا، کجام ملائی ءَ وتی قوم ءَ را بہا کرتا۔ تو استے مرچی تعصب ءِ گپا جنگا ئے۔ تو چیا، تو منی استے استاد، سیاسی استاد بوتگے بی این ایم ءِ دورا، اور سیاست ما بی این ایم ءِ دورا اسٹارٹ کرتا۔ من تئی یک ممبرے بوتگاں اودا، تئی ءَ چہ بازیں چیزے سکتا، بلے من نزانتا کہ تئی توکا اکرے تعصب استے مروچی پہ ووٹا۔ وقت کے لیے اتنا ہی۔ مزید اپڈیٹ کے لیے دیکھتے رہیں ہمارا نیوز چینل اور رہیں ہر خبر سے باخبر۔